السلام عليكم ورحمة الله وبركاته. خطابيت برئيس هي خدا حسكتن دي أفريقيا دي سحرات ومصر تجربة كي بيدن كبجنة بولينج بوينت إليفيشن. يدي introduction كوليجيتيف بروبرتيز هذا من بحث الكوليجيتيف بروبرتيز هذا كأيك شوانا بولينج بوينت إليفيشن. فأفريقيا دي تجربة سويري بيدن دي سحكينه سبب چیه الیویشن به بولینگ پوینت چی بیدن و کد المختبر چه قیاس کن و کد کیش معادله بکار این حتی ام الیویشن تی نداره بولینگ پوینت ده یعنی بیشتر دلتا تی بی بله دست بگی بری هر تشتکی که بوچی و کنگی الیویشن به بولینگ پوینت چی بیدن هک هات و ما سولونت هبیدن و ما نن سولیوتک مکرب نبوده اینجا دی الیویشن اختر بولینگ پوینت بله example نکمه آوا هی که آف 100 سیلی زیاده بولینگ پوینت بچه ببینن وقتی امتحان نان ولاتایل سولیدیت کنن نبوده for example سوکروس آنجی NaCl دی الیویشن اختر بولینگ پوینت داره شنو صاده کلیده دی بیت صادو یک صادو دو که احتمالی که تسر کمیا یا سولیوتی کنسنتریشنی که ما چند کلیت ناف سولونتی داره بله هكذا بيس هكذا في فيز دايجرامي طبعا انا بجني فيز دايجرام هي خدي حس كذا دي من تجربه بوها بيك مثلا فيز دايجرام يجي ويجي باش بحثي فيز دايجرام كان كوش تشبيك دي نورشوانه و ام دي تشوش انتيجي فالفير هكذا مساكن فيز دايجرام دائما الفيري هكذا ساكنه بوينتري من ساكنه بوينتري الفيري في منطقه أبي منطقة أبوهاني very solid حالة solid state في منطقة هني أبا منطقة liquid state أجي liquid phase في منطقة أبا منطقة gaseous state باشا بله هكذا بيمسح كيما هكذا بولين بوينت اف باربر لاين هني اف باربر لاين أفا دربينة كتن جوي بريشر و بيور سولفنتي وف لاين بلو دربينة كتن جوي بريشر سوليوشني وقت من بحث introduction هم قودي ايكش سبب ديت سوليوتي ناف سولفنتي دا lowering in vapor pressure فالفيري vapor pressure چلی گر کم گر vapor pressure كم كر وقتی بینه و pressure ولی صفر ولی ایکه اف خطه بلو چلی هات vapor pressure كم بو و چل boiling point هات اما boiling point ها solvent اگر ولی بید چوکیره چو ولی معنی boiling point زیاده بو و دلتا تی بی elevation boiling point چنده division یا solutionی minus یا solventi دیگه ما دلتا تی بی درکبید بله هکسون که بیم سعی کازو چه معادله کارینه بو حساب کردن elevation بولینگ پوینت دو و معادله من هی division delta TB که elevation بولینگ پوینت equal to I KBM هندی که آیا بجنه وانت هو فاکتور با گوش چه داشته دیروز که الفیل دوباره که ما بجی هکنون که ما NaCl هبیدن وقتی دیسوسییشن بو ناف آویدا چی بیدن بیده یک مولا Na یک مولا Cl که هاو بيقدر بنا دومول يعني ايك مولا NaCl دومول اوينا دادن اجبه هندي دي اي بيتا چند دي بيتا دو بو NaCl بو سكروز بيجي خو موليكول ميدن بري از حجم جنا فاويدا ديسولف بيت بيش ديسولف ناف اوليدا هر نفسي خود ميد ايك موليكول فاي دي بو بيتا چند بيتا ايك هكا مثلا بجم FeCl3 دي اي بيتا 4 بوچي چونكي هر ايك مولا FeCl3 4 مولت اوينا دادن ايك مولا Fe و 3 مولت کلوراید. بله KB چیه؟ KB کنستانده. بجنه ایبروسکوپیک کنستان. و MG مولاریتیه. بوچی مولاریتی؟ طبعا KB اف ثابته هر سولفنتگی یخوی ثابته و اكيد في تیبلی این بینیم. اكيد في تیبلی دا هر کاگی يعني عفوا هر سولفنتگی که اخوی فاصله هی. بدون امتحانش ازدمان ان شاء الله نباش بکیریم نبته. بله امش ما قلت مولاريتي بس بوچه مولاريتي كارتين بوچه مولاريتي قانوني دي دوباره که ما بچین گره با مهمه هر گاوا ام تعامل گل تمپریچر بگین گل هیت بگین ام الجهه مولاريتي كارتين سبب چه داشته ما گوچین کی مولاريتي number of mole solidity divided by kilogram solvent kilogram to temperature heat زده که آن کم که kilogram دیگه خو میگن چگونه ناکفنه
بس هكا مولاريتي بيدن وقتی تو دی هیته دی فوليوم چلید دی اکسپاند بید و هكا مثلا ام هیته بی نخواره دی چتی ایک وجر بادی معنی دی گوین که دا كيف فوليوم دا دی مولاريتي خلط بید دی تغییر که بید انجام من بله پروسیجر دی شما بیدن برای چون پروسیجری بحث کردن خود مختبری چه حساب کردن از حس که من به فیلمی نشدم و من باید خارج یوتیوبی تنه بو ایدی تنه بو زان یابان که چه بحری که بیده بولی کنید دا وقتی هم سولی دید که نتناف سول کنید طبعا اول که پیور ووتر به مرچند بخینن به دوما الصاد سیلیزیا بخینن نوتو 5 صاد او صادينو که اوه سولفنتیه هکه از بیر سولوت ای که من آدم که اوه دیویده چی بیده سولیوشن فیدن هینگی به چلی بید وش صاده بورید مثلا وجه دیو کمیت مینید اوه که بی خبرای روتین دیگه رو و بس فتن هچکو تست ای که تن بو طلبت خود ببینن اما مختبر هناکینه مختبر دقیق و دی بهایی نداره یعنی دی کوانتیتی خود دقیقی نداره دابشین مثلا مولکولار ویت انونی حساب کنی آنجوری دلتا تیپی دقیقی بی نداره پرسنتش ای وری حساب کنی کاشنده بله ساکنو که اوش صاده بوری اوش صادو ایکس صادو دو صادو سه صادو چار حدا که گیشه صادو چار یا دجم گیشه صادو پنجی جی او صادو پنجی صادو پنج ساکی یعنی معنی دلتا تیپی دل بری بیده چند اگر بشین صادو پنج ماینس صاد بیده پنج بله هذا نكهة دكتشينا باكوندي خوبا يعني طبيعي بروسيجر ما ديش هو بيدن مختبري دي إنم داسبيكي دي أوفي أنجيت هر سولفندكي هبيدن دي قياس كم بولي بوينتوري أبجي جهاز ما مختبري احتمال هويديتي هكي خود حس كده مزبين مختبري شيء زهني شوادا هكي خوي كنا محرسيج بزمان خودي دولة بولي بوينتوري قياس كم طبيعي أول فيري جهاز خور ویره و ثرموکابلا دیتا گیری دارن دیجیتال ثرمومتری و اول ویرجی که تیوب اگر ناویره ده هی ام سولفند خوشی کیند ناو دا و دیوژی بما اف منطقه هنی دوما گرم کردن دیگرم کرد حتی اب بخار چتسلال حتی اوی گرمت کرد بولینگ پوینت بچید بید هر گاه بگو گشت وقت بولینگ پوینت اوی دل اف تیوب هنی ویره پاکش کرد دادن بابل صاد دادن جو بابلز دان سریع او هنگی بولینگ پوینت اویه هر دماغی بولینگ پوینت چه بود از ریجید ریکورد کم دی بچم اول بولینگ پوینت اوی هنده پیش نینگه دیم سولیوشی که من ناودا دی طبعا سولیو دی کمیه بید مثلا گرام اگر 2 گرام 3 گرام دی که من ناودا هندی از پتر گرامت سولیو که ناودا اکی دی گوهری که دی گوهری نخته چه بجنه دی گوهری که بیت دلتا تی بی فالفيري دي كمان ناودا دی ویژه قیاس کم نفسی پروسسی دی دوباره که من دی بومن یا دویش در کهیدن دی بجم یا سولیوشنی که یا دوی ناقصا یا اگه که سولونتیه دی بیتا گوهری ناکتیه دلتا تی بیده باشه اما هنه دی مختبری وصح حساب کنم کالکولیشن دی چابن وکی معادل نو که مسئله اینه داریم اتشم في معادله ای دی حساب کنم مولکولاریتی انونی حساب کنم چه حساب کنم مولکولاریتی انونی نو که من دلتا تی اینا داری میگویی یا سولیوشنی ماینس یا سولونتی وکی بینو کم بحث کی آیجی میگویی وانتو فاکتوره که هک سوکروز بیت ایک هک نیسیر بیت دونه هک مثلا هندی کچاب وقتی دیسکشن میشی بیت چند مولاد دادن دی افعاد دیوام مولاد کی بیشی با آوه 0.5 ایک با هر ماده که میگویی ثابته ولی مالویره چه مالویره مولارتی از آن چند کیلوگرم سولونتی برین تنه دی مولت سولیوتی مجهول بن وقتی من مولت سولیوتی زانین از آن چند گرامت برین دی مولکولاریتی مده ولی سیمبولی دی وصول حساب کن و هرج ویری اتشیم ثیوریتیکلی دلتا تی بیم داری مکمل پرکتیکلی اینا داری اشیم ثیوریتیکلیش بیم داری از بیش نیگه چیکه دی ام پرسنتج یوری بیم داری دی چهار پرسنتج یوری بیم داری دی بیشیم ثیوریتیکال والیو که بهای ثیوری مثلا بیشیم 0.5 به درک بیدن elevation in boiling point ناقصا experimental value
که مثلا بیشین 0.3 درکتی باشه دی بیشم theoretical minus experimental تقسیم theoretical times 100 دی بیش درکیدن دی بوم ایرور که درکیده وقتی شوله میگم و پیشین گزنیم سویجا سر آه دی بیشم سبب چه بود مثلا ایرور کدیه for example بیتن ایرور کدیه چونکی مبتقیقی بولینگ پوینت حساب نکردیه مثلا وقتی بابرز درکتیم درستایی ندیدیه آنجی ثيرمو كابولي ما شيشي و زيتر حرارة والجرد يعني جالك سببتين إيرورات كبيرة نتيجة ما مختبرة ما قلت أمشين دو حسابات ببيين أمشين ممكن أقول أنه نبينا دارين كحساب يبي معادلة هكذا ما دلتا تي بينا داري practically داينا فيري أو جي ما هي كي بي جي ما هي إم هنزون مولارتي مول السوليودي 1 كيلوغرام السولفنتي أتزون مشان أو بريا دي تحقيق ما كيلوغرام دیمیتر ویدش چه مجهول مول سولیوتی چنگی دی همین منتهین دی مول سولیوتی این مداره مول جوساوی وایت سر مولکولار وایت وایتی ازان میچن وایتی سولیوتی بریه که گرام که نیو گرام 2 گرام چنده دی بس مجهول میتر ویدش چه داشت دیمیتر ویدش مولکولار وایت هدش مولکولار وایتی زان مجرد که سولیوتی میشه داشته باشه اول اشیم کالکولیشن میکنیم کالکولیشن دوی چه او مت قیمت دلتا تی بی اینو داره قیمت دلتا تی بی اینو داره experimentally اشیم theoretically جی بالمداري هر حسب يفهم معادلة چونكي I K B M همين معلومة حكي بالأخص أظن من NaCl بري أو من سكروز بري دي بهاي دلتا تي تداري يه نظري فدي بيجي نظري ماينس يه عملي تقسيم نظري في صاد دي بدا percentage إيروري ما قلت إيروري احتمال سبب إيش سبب أو بيدا كو مثلا ثيرمو كابل ما بيتا بيدي و بشيشي و زيتر گرمه بيدن احتمال بابو سدر كتين بزيكانه ديدينه فتوية رابطة خودت چكي إن شاء الله بله حالا تجرباتتون خير و شادي من سرجور